ਸਾਹਮਣੇ ਹੈਵਾਨ ਦੇ
ਪਰ ਦਾਸ ਆਪਣੇ ਜਿਹੜੀ ਕਦੀ ਕਦੀ ਰਿਵਾਇਤ ਕਿਤਾਬ ਵਿੱਚ ਬਣੀ ਦੀ ਤਰ੍ਹਾਂ
تقیبت ہکا وسیعت نما کفن نو پمائے ہو کفر لے تو گوان ہے تیری دادی دا پھٹے ہویا کفن ہے نتا میں ملا تے وفا تے ہار بھا کیوں مجھے لگ دے وہ دے وہ دی کبر تے ساتھی مائے